حسين لمنزلتي ملاقات بسادية كسي عور ديني والله اغلى شير پرو لانتیاں دی حالی بھی تسلی نہیں تھی تے انہاں دی قیامت تک تھیونی نہیں اے تا اوسن قبراں تے لکھن خبراں جڈا دی ماشاءاللہ صحیح سے بل پتہ لکھے سچا کون ہے تے جھوٹا کون ہے شان کی دی اونچی ہے بسم اللہ اپا دے منڈلا لے نا لانتیاں کیا سونیا کچھ اور رس اپنے بارے اج جتنی امی مسجد آباد ہیں مولا حسین دا صدقہ آباد ہے اج ہر قاری قران پڑھ دے مولا حسین دا صدقہ ہر بانگی بانگ رہندے مولا حسین دا صدقہ اج تو بعد جڑا تسا اذان سن سو میرا فقیر دا شعر ضرور یاد رکھو سید نے کربلا دی سرزمین تے فرمایا منبر تے موصل دے جو کہیں بسم اللہ لانتی آکیا مولا اونچی ذات بھی تواڈی کائنات بھی تواڈی دن بھی تواڈا رات بھی تواڈی عرشاں تے ملاقات بھی تواڈی اذان وچ گل بات بھی تواڈی پر تساں جڑے با اختیار ہوے تے نہر فرات دا پانی نہ پی گنو لیکن اج بھی تواڈا میرا یقین تے ایمان ہے کہ اج تک نہر فرات ترستی پئی ہے کاش مولا حسین میرے جو پانی پی جو حسینیوں ذرا جمعے دی قدر کرنا بسم اللہ نسلی لوگ تشریف فرما ہو میرے سید فرمایا لانتیو پانی دے تانے دیندے سنو جس نہر دے پانی نے تسی پی روی نہیں دے دے تسا سمجھو یا نہ سمجھو اے فرات دی ساڈی ਤੋਨੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਬਿਸਮਿਲਲਾ ਤੁਸਾਂ ਸਮਝੋ ਜਾਂ ਨਾ ਸਮਝੋ ਇਹ ਫੁਰਾ ਲਾਂਤੀਆਂ ਕਿਆ ਐਸੇ ਹੀ ਕੋਈ ਕੁਰਾਨ ਹੈ ਜੀ ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਨ ਲਿਖੀ ਹੈ ਕਿਤੇ ਹਾਏ ਹਾਏ ਮੇਰੇ ਸੈਦ ਫਰਮਾਇਆ ਜੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਪੁੱਛੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਦੀ ਗੱਲ ਚੱਕ ਰਹੇ ਨੇ آخری شیر میرے سید نے کربلا دی سرزمین تے گل بھی ختم کر چھوڑی عدنان اس علاقے دے گھر صاحباں کول نے بڑی عزت دتی صرف ایتھے نہیں پورے ملک چ نہ ہے اللہ اس نام نو بلند رکھے اور جتنی بھی قوم تشریف فرما ہیں میرے سر دا تاج ہیں اللہ سب دی سرداری قائم رکھے پر اللہ دی قسم ہے داری ہکو جتھوں لنگر پکھاندے ہیں کائنات ساری جتھوں لنگر پکھاندی ہے میرے سید نے کربلا دی سرزمین تے فرمایا ذرا توجہ نہ سننا ہر کاسے دے وچ ویکھو اے خیرات رسانی ہر کاسے دے وچ ویکھو اے خیرات رسانی کسے ہور دی نہیں ولا اے کائنات رسانی اچھا بابا سیاں علی راضی کوئی نہیں
ਮੈਂ ਵਾਲ ਵੀ ਆਵੇ ਸਮਝਾਲੇ ਇਹ ਮੈਂ ਤਾਂ ਇਹ ਜਿਹੜੇ ਇੱਜ਼ਤ ਤੇ ਕੱਖ ਬੱਚੇ ਖੜੇ ਬੱਚੇ ਰਾ ਫਿਰ ਬਸ਼ਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਉਹਨਾਂ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਵੀ ਬੁੱਲੇ ਸ਼ਾਦੀ ਇੱਕ ਗੱਲ ਸਾਨੂੰ ਸੁਣਾ ਵਾਹ ਬਾਬਾ ਸਾਈਂ ਦੀ ਬੰਨਾ ਚਾ ਮਦੀਨੇ ਦੀ ਸ਼ਾਨ ਪੜੋ ਸੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਸ਼ਾਨ ਪੜੋ ਸੇ سيدنا اویس کرنی دی شان پڑھو سے مولا علی سیندی شان پڑھو سے مولا حسین دی شان پڑھو سے تو سب بڑے ذوق نہ سنے پر نتیجہ سنو سارے دی شانہ سبحان اللہ پر تیبا والے آگالے تیرے اتم کرنی اور تا ٹھیک ہے بسم اللہ سونا گل تیرے اتم کرنی حبیبا گل تیرے اتم کرنی اتھے نبیاں وی ہونا اتھے ولیاں وی ہونا ساری سونے تو سن رسو کیا واقعی گل سرکار دے مکنی ہے ساڑیا نمازا ساڑے روزے ساڑے حج ساڑیا زکاتا ساڑیا داڑیاں ساڑیا عبادتا اس سارا کچھ کنے ویسی بھولے شاہ جڑا پیغام دیتا ذرا سننا بسم اللہ آئے آئے میرے چاچا سائیں دی کیڑی سونی فرمائش علم پڑھیا اشراف نہیں ہوندے جڑے ہون یا سال کمینے پتل پلیت نہیں بندا سونا تیرے چڑیے لال نگینے اس مکم داد نہیں ملدی تیرے ہون سنا خزینے بھولے شاہ محمد نئی جنت مل دی بھاوے مریے شہر مدینے سونا گل تیرے سونا گل تیرے تے مکنی ذکر حسین دی محفل ہے تے میں چاہنا اینڈ بھی مولا حسین دے ذکر سے ہوئے میں تا کیتی کھڑا مینڈ لگن چاچا سائیں نفر بسم اللہ بس ہونے او اپنی منزل کو برقرار رکھے دے ایک شیر لب حسین دے لب حسین دے نبی چمے دے جبریل یا کے جھولا جھولے دے جبریل آ کے جھولا جھولے دے لب حسین دے نبی چمے دے جبریل آ کے جھولا جھولے دے سچی گل خدا بے نیاز سارا جہاں حسین دی نیاز سارا جہاں حسین دی نیاز خود نبی صحیح انعام دیندا ہے جبریل آ کے جھولا جھولے اصل کلام شیر اور ساری نوکری ایک پاسے اے شیر دا مل ایک پاسے باریکی سمجھن والے بیٹھے ہو میں مولا حسین دی شان پہ پڑھدا بسم اللہ جو چاہے جو چاہے خدا دی مرضی جبریل آیا ہے پڑھ کے درسی حسینی سبحان اللہ ناک ہاں بسم اللہ جو چاہے خدا
ساري جبريل يا كي جولا جولا كلام طويل شعر آخري شفقتي قلبي نوکری کردا علی دے پتر دیا جتیاں چمے چمے علی دے پتر دیا جتیاں چمے دے خود نبی صحیح مبارک دیندا ہے جبریل آ کے